السلام علیکم ناظرین صاحب اور یہ ساڈا چنگ چی وے جس دے اُتے اسی انجوائے کرن میں آئے ہاں توئی سین روزہ اج بہوں جڑا نا سختی نے روزے تے بہوں جڑا نا گرمی بے حد تے اسی ہن ایتھے پان ایتھے آیا تے سہے زندہ پیر بابا ولی کلندر یہ ویکھا نے تکا نے تے اے ساڈا چنگ جی گڈی ساڈی اسی اس نوں تیاں دی نال موٹر سائیکل ہے او اسا چٹائی ہاندی ہے سونے سونے واسطے تے ایتھے روزہ جڑا ان گزرنا نے تے گران نے وچ تے موت نے جے ول بندہ نہ نہ ہے تے اندر لیٹ لے انا تے بجلی جلدی ہے سمجھ نہیں آنی تے ہن تساں اسی مزید دسنے آ کے تے پاسے جا کے گرمی مار کے سچوا کی کراں اے اسی نوں بغیر تو اج روزے نہیں مطلب ہے کہ دعا گزر نہیں ہے کی کراں آج مان سنگھ جی چلا گیا حضرو حضرو چلا گیا سوتے جاتے کہ دینوں اے بس آنو آئیں دے مرنے کار آئیں دے پتے ہیں آخا مان سنگھ پہنچا نہیں جائے تیار کرنی میری بڑی مشکل ہے سمجھائیں ایتھے پہنچا تو اللہ پاک ہی دوں تھوڑی جی آنکھ بھی لاگی دی شامی جلسا آج راج بھی مسیتی جو اللہ نے حکم آیا تھا آج رجسا بھی ختم بھی ہے آج تروٹے آج تروٹے آج رجسا بھی دے جلسا جنتا چٹی جائیے Thank you.
خوبصورت
ਕੀ ਹਾਲ ਹੈ? ਖੈਰ ਬਸ ਸੂਰਤ ਪੰਜੀ ਤਾਰੀਖ ਛੇਵਾਂ ਕਿ ਸੱਤਵਾਂ ਮਹੀਨਾ ਹੈ 2016 ਬਰੋਜ਼ ਐਤਵਾਰ ਹੈ। ਤੇ ਉਹ ਤੁਸਾਂ ਹੋਰ ਵੀ ਅਸੀਂ ਇੰਜੋਏ ਕਰਾਸਾਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਜੀ ਰੋਜ਼ਿਆਂ ਦੇ ਰੋਜ਼ਿਆਂ ਦੇ ਵੇਲੇ ਅਸੀਂ ਵਹਿੰਦੇ ਨਹੀਂ ਆਪ ਆ ਕੇ ਪਿੱਛੇ, ਬਹੁਤ ਵੱਡੀ ਗਰਮੀ ਹੈ। ਅਤੇ ਜਾ ਕੋ ਈਦੀਆਂ ਇਨਸ਼ਾਅੱਲਾ ਲਾਹੌਰ ਵੈਸੋਂ ਅਤੇ ਉੱਥੋਂ ਜਲਾਨ ਆ ਇੰਜੋਏ ਕਰ ਸੋਣ ਅਤੇ ਉੱਥੋਂ ਮੂਵੀ ਪਾਰ ਕੇ ਆਉਣ ਸੋਣ ਅਤੇ ਉਹ ਵੀ ਤੁਸਾਂ ਦੇ ਸਾਲਸਾਂ ਇੰਜੋਏ ਤੁਸਾਂ ਕਰਾਸਾਂ। ਜਿੱਥੇ ਕਿਤੇ ਵੀ ਹੋ ਤੁਸਾਂ ਨਾਲ ਨਾਲ ਅਸੀਂ ਪਾਕਿਸਤਾਨ ਨੂੰ ਤੁਸਾਂ ਵੀ ਇੰਜੋਏ ਕਰਾਵਾਂ, ਤੁਸਾਂ ਅਸੀਂ ਵੀ ਇੰਜੋਏ ਕਰਾਂ। ਹੁਣ ਮਾਂ ਇਜਾਜ਼ਤ ਦਿਓ, ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼। ਹੱਸਦੇ ਰਹੋ, ਹੱਸਦੇ ਰਹੋ, ਸਾਡਾ ਚੈਨਲ ਹੈ। ਖੁਦਾ ਹਾਫਿਜ਼, ਬਾਏ।